منت۔ صبا دشتیاری ءَ بازیں سال ءَ پیش گوں ڈاکٹر حمید ءَ شال ءَ بزاں کوئٹہ ءَ نشتگ ءُ جوڑ ات کہ منی راج ءَ یک بنجلے لوٹی۔ گڑا ما استاد ءَ جست کو کہ اے واب تو چون دیت، اے ہیال تئی دل ءَ چون کات؟ گوشتی کہ یک درملکی یے، جاپانی یے، بلوچی زبان ءِ واستہ، بزاں کہ بلوچی ءِ پٹ پول کنگ ءِ واستہ ءُ بلوچی ءِ ہیل کنگ ءِ واستہ اتکگ۔ گڑا منا جست کو کہ ہنچیں ادارہ یا ہنچیں کتابجاہے، لائبریری ہست کہ من برواں اودا بلوچی ءِ بابت ءَ پٹ پول بکناں ءُ بلوچی ءَ ہیل بکناں ءُ بلوچی ءِ سرا کار بکناں؟ گڑا واجہ ءَ گوشت کہ من اجکہ منتاں، من چے پسو بدیانی؟ کجا ادارہ ءِ ڈس ءُ نشان ءَ بدیاں کہ اودا بلوچی وانینگ بہ بیت، بلوچی ءِ سرا پٹ پول کنگ بہ بیت؟ من گڑا مجبوری ءِ تحت گوشت کہ چوشیں ادارہ منی کرا نیست۔ گڑا آ مرد ءَ چو حیرانگی ءَ منا چارت، گوشتی کہ ترا یک ادارہ نیست کہ اودا پٹ پول کنگ بہ بیت تئی زبان ءُ تئی دود ءُ ربیدگ ءِ بابت ءَ، تو ملکی دعوی کن ئے، اے بیت نہ کن۔ گوش زاناں کارچے منی دل ءَ لگت ءُ ما ہنچو مارت کہ من سیاہیں ڈنی ءِ سرا، سیاہ ڈنی ءِ سرا اوشتاتگاں، نہ راہ دیم، نہ راہ پد۔ من مجبور بیتاں، من جوڑت وتی دل ءَ کہ چے بہ کناں۔ گڑا ایشی ءِ بزاں کہ لائبریری ءِ جوڑ کنگ ءِ واستہ گڑا ڈاکٹر حمید ءَ منا حوصلہ دات، منا صلاح شور دات کہ یک بنجلے کراچی لیاری ءَ جوڑ کنگ لوٹیت۔ واجہ ءَ جہد کت کہ سیفی لین ءَ وتی لوگ ءَ ہمے کار ءَ بکن، وتی ہما جاہے کہ نشتگ، اودا لائبریری جوڑ بکن۔ لیٹر پیڈ اڈ کنگ بیت، بازیں چیزے پبلش کنگ بیت، تشہیر ءِ کار کنگ بیت۔ گڑا اولی میٹنگ کہ لوٹائینگ بیت سیفی لین ءَ، واحد کامریڈ ءُ ایدگہ سنگت، واجہ اقبال بالی ءُ بازیں دگہ مردم کہ واجہ رحیم بخش آزاد ڈولگیں مردم آتک ءُ ساڑی بیتاں، دیوان کت۔ یک دو دیوان ءَ رند معلوم بیت کہ کمکے انچو کہ ہرچ لوگ ءَ بیت، یک کسانیں مشکلے کہ اے جاگہ دئیگ نہ بیت۔ صبا صاحب پریشان بیت، انچو پریشان بیت کہ آ گپ ءَ من بیان بکناں، گڑا منی واستہ وت یک شرمندگی بیت کہ من بلوچ انچو بے بس ءُ مجبور آں پرچے ءَ۔ یک انچیں نوبتے ات کہ صبا صاحب ءَ وتی جان ءَ چہ ہم دست بردار بیت۔ گڑا مئے سنگت، مئے دوست، مئے ہمبل کہ مرچی کسے دپ ءَ دپار دات نہ کن، آئی ءَ وتی زمین ءِ ٹکرے پہ ریفرنس لائبریری ءَ ندر کت۔ بزاں کہ انچو کہ آئی نام عظیم ایں، آئی جند ہوں عظیم ایں۔ عظیم دہکان ءَ گامگیج ترند کتاں، گوں واجہ جمال ناصر ءَ پجیگ ءَ شتاں صبا صاحب ءِ کرا۔ گڑا گوشتی کہ تو پریشان مہ بے، چچو زمین ترا لوٹی پہ کتابجاہ ءَ۔ گڑا مرچی ہما بنجل، ہما کتابجاہ کہ ریفرنس لائبریری نام ءَ زانگ بیت، عظیم دہکان ءَ وتی ندر کو دات، گڑا دہکان گارڈن ءَ آئی ءِ ڈس ءُ نشان مرچی ہم موجود۔ گڑا کار کنگ بیت۔ ہرچ زرے کہ چندہ کتگ ات، من وت چند بار ہمے چندہ کنگ ءَ ہور بیتگاں، واجہ ءِ گوما دشتیاری ءَ ما شتگیں، پیشن ءَ شتگیں، چابہار ءُ کنرک ءَ شتگیں ءُ اے ہند ءُ دمگ ءَ ما پنڈگڈ کتگ، استاد ءِ ہمراہی ءَ بیتگیں، بنجل ءَ ہما بیتگ، ما ہما شامل باجا بیتگیں، پجیگ ءَ بیتگیں۔ گڑا چیزے زر کہ جم کنگ بیتگ ات، گڑا لائبریری ءِ بنیاد ایر کو لالا لال بخش رند ءِ دست مبارک ءَ گوں 2003 ءَ۔ تا حیات صدر جوڑ کنگ بیت لالا رند۔ لالا رند ءَ تا آخری عمر ءَ صبا دشتیاری ءِ ہمراہ داری کت۔ گڑا باز جاگہ ما جست کتگ، واجہ اے ادارہ اہمیت چی ایں؟ یک لائبریری ایں۔ گوشی وہد کئیت شما وت سرپد بیتا کہ اے وڑیں ادارہانی اہمیت چی اے۔ گڑا صبا دشتیاری ءَ شپ روچ یک کتاں۔ ہما مواد کہ 1950 ءَ چہ بگر تاں روچ مرچی برجم و سرجم انت، آ صبا صاحب ءَ یک یک ءَ تک و تان ءَ جہد کت، آرت، اے لائبریری ءَ ایر کتاں۔ مرچی کسے اے گپ ءَ گوشت نہ کنت کہ بلوچی زبان ءِ تہا ہما مواد نیست انت پٹ پول کنگ ءِ واستہ کہ مرچی ریکوائرمنٹ انت۔ منا یاد انت واجہ بشیر بیدار ادا نشتہ، آئی ءَ گوں من چیزے شعر پر بستہ، منا دست نہ کپگ ءَ آیاں۔ من پریشان آں۔ گڑا صبا صاحب ءَ حال احوال کو، واجہ صبا شہید ءَ گوشت کہ آ منی لائبریری ءَ موجود آں۔ واجہ انچش نا؟ گڑا ہما شعر واجہ ءَ آتک لائبریری ءَ چہ پٹ پول کو، ظاہر کو، مرچی ما گندیں ریفرنس لائبریری ءِ ہما مواد کہ مرچی مردم وت ہم گار کتگاں، آنی وتی ہم ہما بکچہ ءَ موجود نہ آں، ما گنداں کہ ریفرنس لائبریری ءَ موجود آں۔ باز رندا ما ہمے سرپد بیتیں کہ اے لائبریری ءِ اہمیت منی جند اگاں سرپد نہ، آیوکیں منی پدریچ ایشی ءِ اہمیت ءَ، ایشی ءِ بستار ءَ سرپد بی۔ من کسانیں درورے دیاں، اگر اے ریفرنس لائبریری مہ بیتیں، اے ادارہ مہ بیتیں، صبا صاحب ءِ جہد شامل مہ بیتیں، مرچی من پی ایچ ڈی ہم کت نہ کتگ ءَ، مرچی من کتاب لکھگ ءِ ہم قابل نہ بیتگ اتاں۔ من تو گپ جنگ ءِ اہمیت ہم من نہ بیتگ ءَ، آ بستار منی نہ بیتگ ءَ، من وتی بلوچی ءِ سرا پہر بہ بنداں۔ اے دراہ صبا دشتیاری ءِ جہد ءِ۔ یک مردمے انفرادی صورت ءَ چہ کار کت کنت، گڑا پرچیا دراہ بلوچ ہور نہ باں؟ مرچی یونیورسٹی جوڑ کت مہ کناں، مرچی میڈیکل کالج جوڑ کت مہ کناں، مرچی مستریں ادارہ جوڑ کت مہ کناں، مرچی بلوچی لوجی جوڑ نہ بیتیں۔ پرچیا؟ یا شخص ادارہ جوڑ کت کن، آیا کل بلوچ مرچی ادارہ جوڑ کت نہ کن؟ مرچی ما گندیں احمد اقبال ءَ وش نیوز جوڑ کتا، گڑا آ ادارہ کہ دیما روگے، منی توار کنڈ کنڈ ءَ بلوچستان ءَ سر بئیگے، گڑا مرچی بلوچ پرچے میڈیکل کالج جوڑ کت نہ کننت؟ ما رئیں شہید بینظیر بھٹو ءِ نام ءِ سرا کہ واجہ میڈیکل ادارہ جوڑ بیتے، منا لیاری مردماں 1% ہم فائدہ نہ رسیتے۔ پرچے کہ اے منی نام ءَ نہ ایں، اے سیاسی پارٹی ءِ نام ءَ ایں۔ ما ادا رواں گنداں کہ بولان میڈیکل جوڑ بیتے، بلے کراچی ءِ مردم بلوچ دست پاد جنت، یک سیٹے ہم گپت نہ کنت۔ اے کئی نام ءَ ایں؟ اے دگہ مردمانی نام ءَ ایں۔ ما ادا زانیں کراچی یونیورسٹی جوڑ بیگ ءَ، ڈاؤ میڈیکل جوڑ بیگ ءَ، اے ادارہ پہ منی بلوچ ءِ واسطہ نہ آں۔ گڑا مرچی اے نوبت نہ، اے وہد نیاتکا کہ ما ادارہانی اہمیت ءَ بزانیں، ما وت ہور ببیں، یک یک کلدارے سرجم بکنیں، چندہ بکنیں، بجاری بکنیں کہ مرچی ما لا کالج جوڑ بکنیں، ما یونیورسٹی جوڑ بکنیں، ما میڈیکل کالج جوڑ بکنیں، پرچیا ما کت نہ کنیں؟ ما ٹاپار و باز جنیں، ما ڈیفنس ءَ 6 کروڑ ءِ بنگلہ زرت کت کنیں، بہ قول صبا دشتیاری، منی مردم عیش و عشرت ءِ واسطہ اسلام آباد ءَ رواں، شاپنگ ءَ دبئی ءَ رواں، ترگ ءَ سنگاپور ءَ رواں، گڑا ادارہ پرچے جوڑ نہ کناں؟ من زانگ ءَ آیاں کہ مئے بلوچ انگا وتی شعوری صورت ءَ بیدار نہ ایں۔ آ روچی بلوچ وترا بلوچی شعوری صورت ءَ بیدار بیت، گڑا آئی ءِ راہ ءَ کس داشت کت نہ کن۔ ما سرجمی ءَ زاناں اے گپ ءَ کہ مرچی منی مردم ہما جاہ ءَ سر بیتگاں، اے گپ ءَ مارگ ءَ آیاں کہ شہید صبا دشتیاری ءَ پیلکے گون بیتگ، آئی ءَ بجاری کتگ، فقط یک ریفرنس لائبریری واسطہ نہ کتگ، آئی ءَ بلوچ ءَ بلوچی فکر دئیگ ءِ واسطہ، آئی ءَ شعور دئیگ ءِ واسطہ اے جہد کتگ۔ تو مرچی ما زانیں، مرچی کہ واحد کامر گار بیتے، گڑا چند مردم در کئیت پریس کلب ءِ دپا اوشتی۔ انگا مارا آ شعوری صورت ءَ ما بیدار نہ ایں۔ مارا بیدار کنگ ءِ واسطہ بشیر بیدار ءِ شعر وانگ لوٹاں۔ منا بلوچستان ءِ بابت ءَ زانگ لوٹگی ءَ، گڑا منا مبارک قاضی ءِ شعر وانگ لوٹاں۔ منا اگر بلوچ ءِ فکر ءَ زانگ لوٹاں، بلوچ ءِ ادب ءَ زانگ لوٹاں، ما منیر مومن ءَ وانگ لوٹاں۔ ما مرچی اگر بلوچی فکر ءَ زانگ لوٹاں، بلوچ ءِ سوسائٹی ءَ زانگ لوٹاں، گڑا منیر مومن ءِ، واجہ منیر بادینی ءِ ناول وانگ لوٹاں۔ اگر منا واب گندگ لوٹی، گڑا من صبا ءَ واناں۔ اگر منا نوجوان زانگ لوٹاں، گڑا منظور بسمل ءَ بواناں۔ ما وتی ذاتی مفاد ءِ صورت ءَ ما اسحاق خاموش ءَ نہ واناں۔ ما پرچا کہ اسحاق خاموش 24 ساعت منی ہمراہ ایں۔ واجہ، ما آئی فکر ءَ بچاراں، آئی شعور ءَ بچاراں، آئی زانت ءَ بچاراں۔ ما وتی زالبولاناں علم ءِ نیمگا بیاریں۔ صبا دشتیاری ءَ اے ریفرنس لائبریری اے واسطہ جوڑ نہ کتگ کہ چار کتاب اودا ایر بہ بیتیں کہ ما گنداں ہمے لیاری، ملیر، شرابی، کاٹوڑ، گڈا بلوچی وانینگ بیتا۔ تو بلوچی وانینگ ءِ واسطہ و بلوچ ءَ شعور دیگ ءِ واسطہ منا صبا زانگ لوٹیت و صبا ءِ ادارہ مضبوط کنگ لوٹاں۔ شمئے منت واراں۔